رحمان رحیم، السلام علیکم ناظرین، تسی ویکھ رہے ہو بشارت علی ٹی وی اور میں تھوڑا میزبان بشارت علی۔ ناظرین، اج ایک برانڈ لے کے حاضر ہوئے ہیں، ماشاءاللہ پوریاں پنڈاں والے تے پوریاں ماشاءاللہ مشکاں والے حوانے مجھ کول ماشاءاللہ موجود نے۔ مجھ سون چوں پنج چار دن کڈے گی اور پنجا چار دنوں دے وچ انشاءاللہ ہوں چار چار انگلیں اور گٹھ گٹھ جڑا حوانہ پٹا چوں پیشاں نوں باہر ہوئے گا۔ سو دا ڈوڈا تے ہنے ہی چکی کھڑی ہے تے مزید انہیں سو دے ڈوڈے نوں چکنا ہے، کیونکہ مجھ دے چار پانچ دن پکے پے نے۔ ان جی گل ہے کہ نہیں؟ ہاں، تو کوئی بندہ اگر گبن تو ڈردا ہوئے تو ساڈے نال بیانہ کر کے آدھی سون تو بعد بھی لے جا سکتا، کیوں مر؟ صحیح، ہاں اس گل نال سانو کوئی ایشو نہیں، کیونکہ ہڈیاں دے ایک، ہاں ایک ہڈی ویکھو، ویکھو قد ماشاءاللہ بندے تے سر جی نے، اے ویکھو جی، اے این جی اے جویں ٹیشو ہوندا ہے، ماشاءاللہ قد ماج دا چنگا اور حوانہ جڑا ہے وہ دوستاں نوں دسن دی یا تعریف کرن دی لوڑ ہی نہیں، کیونکہ واضح کیمرے دے وچ آپے ہی نظر آ رہا ہے۔ یہ نہیں کہ حوانہ پیچھے ہی ہے، تنی تو پیچھے سو تک حوانہ برابر ہے، اُنہ ہی اگے تے اُنہ ہی ماشاءاللہ پیچھے حوانہ موجود ہے۔ چیک کر لو، اگوں تھن نظر آ رہے ہیں اور پیچھے ماشاءاللہ گیٹ گیٹ حوانہ پیچھے۔ تنی کول ہی بالکل کوئی نہیں ہے، مجھ ٹوٹلی کالی شاہ ہے، دودھ جڑا ہے وہ انشاءاللہ چنگا اور ٹیر دودھ دین والا اے والا جانور موجود ہے۔ باقی پچی پلاس ماشاء اللہ دیندیاں نے، اندے چ کیڑا کوئی شک، کئی مجھا دیندیاں نے، باقی میں دی نگاہ نہیں، ساری وکھا نے ساری اینو، ذرا میں تاں ایک واری ہور اینو ٹور کے وکھائیں نا، ٹردا پھردا جانور جڑا نال چکرا دے، سلی کرا دے ماشاءاللہ جی۔ ویکھو حوانہ جانور لے کے مسے ٹور پھر رہا ہے، اینو کٹا گیڑا، اینو کٹا گیڑا، ایتھوں دی آ کے پھر لے چل، تسلی کرا پوری ماشاءاللہ جی، لے چل، واہ برانڈ جی، اینو کہندے نے نیلی دا برانڈ، تے ماشاءاللہ دا کمنٹ بھی لازمی آنا چاہیے جی۔ لیاؤ جی بنو، منہ وکھا دے، منہ دی ویکھو جی، سیل ساؤ اے جانور چیک کرو، واہ لیا ماشاءاللہ پوری ماشاءاللہ جی، این جی اے جویں بچہ بھی کوئی پکڑ کے انہوں گڑ مسالہ یا کوئی چیز بھی دے سکتا ہے۔ یہ ہلے ناظرین کچھ بھی نہیں، انشاءاللہ دو چار دن جڑے نے لینے نے نا، انہوں دے وچ نے ہر منٹ ہر گھنٹہ بعد ودھنا ہے، ہر منٹ تے ہر گھنٹے بعد مجھ نے تھلو نکھرنا ہے جی، اور حوانے چ ایک منٹ کھڑی رہن، حوانے دے تھنا دے وچوں پوری جڑا ورل بہترین ہے، پوری موٹ موٹ دا تھن موجود ہے جی، ورلاں چیک کر لو، اور تھنا تے فی الحال مجھ نہیں آئی، وکی ہے ہی کوئی نہیں، یہ ماشاء اللہ جدو تھن بھرنے نے پھر انہیں سونا۔ چلو جان دے جدھر جاندی ہے، لیا پیشن لیا، لیا لیا لیا، ویڈیو لمبی ہوں پی تو گل بات دس، یہاں کہہ تور آ جا، ہلو یہ منڈیا کہہ بنن تو دس، چل اتنے کھڑی رہن دے۔ ہاں عمر کی حال ہے؟ ٹھیک بھائی، صحتاں طبیعتاں ٹھیک نے، شکر ہے اللہ کا۔ اچھا ماشاء اللہ مجھ بڑی خوبصورت دکھائی ہے، ٹھیک ہے، ویڈیو کے پوریا دیا تسلیاں کرا دیتی نے، ٹھیک ہو گیا۔ سب تو پہلے یہ دسنا ہے کہ ہوں مجھ نے صبح کنواں سونا اور کنے دن کڈ لے گی؟ میں نے صبح سونا تیجا، ہوں اچھا تیجا صبح، جن میں آنتے منہ پھڑ کے ویک لو، میں تو کواڑیا طرح دند کھڑے نے، ہاں ٹھیک ہے، سیل شراف تو آئی تھی، میں چار پانچ دن نہیں سنتی جی، چار پانچ دن نہیں سنتی، ہاں پانچ دن میں نہیں سنتی، جن ٹیشو آدھے وہ ٹیشو ہے، میں بریک، ہاں بالکل پیچھو ماشاء اللہ مجھ بڑی سونی ہے، سمجھدار جڑے دوست ٹھرک رہے ہیں اس چیز کا، وہ آپ اس جانور نو پچھان لین۔ اچھا مجھ نے ہور بننا ہے، لیا میں اللہ دے نال بہ نہ سکے گی چڈا لے، اچھا
ہاں جی ماشاء اللہ میں دسدی پی آئی تھی میں تھنا تھوڑا دیکھو نہیں آئی میں چار پانچ دن نہیں لے آئی سنتی چار پانچ دن پانچ دن میں پکے نہیں سنتی ٹھیک ہے اچھا اگے بھی یہ گل کر چکے ہیں کہ اکثر جڑے بندے نے نا ਤੋਖਾ ਫਰੇਬ ਹੋ ਜਾਂਦਾ ਵੀ ਗੱਬਣ ਜਾਨਵਰ ਦਾ ਵਿੱਚੋਂ ਕੋਈ ਥਣ ਨਹੀਂ ਨਿਕਲਦਾ ਇੱਕ ਉਹ ਆਪਾਂ ਨਾ ਕਰਾ ਦੇਵਣ ਜਦੋਂ ਸੂ ਪਵੇ ਆਣ ਤੇ ਬੋਲਾ ਆਦੇ ਹੱਥੀ ਕੱਢ ਲਵਾਂ ਅੱਛਾ ਹਾਂ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਹੋਈ ਨਾ ਗੱਲ ਅਸੀਂ ਮੈਂ ਅੱਲਾ ਦੇ ਉਹਨਾਂ ਠਲ ਦੇਾਂਗੇ ਮੈਂ ਆਣ ਤੇ ਚੋਲ ਆਣ ਭਰਾ ਆਪੇ ਬੱਚਾ ਲਾ ਤੇ ਮੈਂ ਤੇ ਬੱਚਾ ਵੀ ਵੇਖ ਲਵਾਂ ਲੈਂਦੀ ਹੈ ਕਿ ਨਹੀਂ ਲੈਂਦੀ ਤੇ ਨਾਲੇ ਪਤਾ ਲੱਗ ਗਿਆ ਸੀ ਜਦੋਂ ਆਪ ਉਹਨਾਂ ਨੇ ਚੋਲ ਹੀ ਥੱਲੇ ਆਣ ਤੇ ਸਹੀ ਹੋ ਗਿਆ ਹਾਂਜੀ ਖੜੀ ਰਹਿਣ ਦੇ ਇੱਕ ਮਿੰਟ ਖੜੀ ਅੱਛਾ ਹੁਣ ਇਹਦਾ ਜਿਹੜਾ ਨਾ ਪਿਆਰ ਮੁਹੱਬਤ ਵਾਲਾ ਮੁੱਲ ਡਿਮਾਂਡਾਂ ਉਹ ਕੀ ਨੇ ਮੁੱਲ ਪਿਆਰ ਮੁਹੱਬਤ ਵਾਲਾ ਹਾਂ ਮੁੱਲ ਤਾਂ ਭਾਈ ਲਿਆਕਤ ਬਿਸ਼ਾਰਤ ਆਪਣੀ ਮੈਂ ਢੇਰ ਚੰਗੀ ਮੁੱਲ ਸਹਿ ਕਰਨੇ ਅੱਛਾ ਪਰ ਤੇਰੇ ਵਾਸਤੇ ਮੈਂ 4.5 ਲੱਖ ਸਾਢੇ ਚਾਰ ਲੱਖ ਦੀ 4 ਲੱਖ ਇੱਕ 4.5 ਲੱਖ ਦੇ ਵਿੱਚੋਂ ਕੋਈ ਪਿਆਰ ਮੁਹੱਬਤ ਮੁੱਲ ਆਪਾਂ ਅੱਗੇ ਭਾਈ ਬਿਸ਼ਾਰਤ ਥੋੜ੍ਹਾ ਮੈਂ ਤਾਂ ਕੀਤਾ ਮੈਂ ਤਾਂ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਵੇਖੋ ਆਪਣੀ ਸ਼ਾਹ ਕਾਲੀ ਮੈਂ ਇੱਕ ਢੱਡੀ ਦੀ ਬਰੀਕ ਆਈ ਤੀ ਮੈਂ 5 ਦਿਨ ਨਹੀਂ ਸੁਣਦੀ ਉਹ ਮੈਂ ਬਿਲਕੁਲ ਆਪਣੀ ਮੈਂ ਮਾਸ਼ਾਅੱਲਾ 12 ਕਿਲੋ ਟਾਈਮ ਦਾ ਦੁੱਧ ਦੇਵੇਗੀ ਆਪਾਂ ਲੈ ਤੇ ਜਿੱਥੇ ਕੋ ਆਏ ਹਾਂ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਨਹੀਂ ਲੱਗ ਵੀ ਰਿਹਾ ਜਿਵੇਂ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਇਹਦੇ ਕੋਲ ਲਿਬਾਸ ਹੈ ਜਿਵੇਂ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਇਹਦੇ ਕੋਲ ਬਹੁਤ ਵੱਡੀ ਮੈਂ ਰੱਬ ਨੇ ਇਹਨੂੰ ਦਿੱਤਾ ਵੱਡੀ ਉਵੇਂ ਦੁੱਧ ਤੇ ਇਹਨੂੰ ਦੇਣਾ ਚਾਹੀਦਾ ਬਾਕੀ ਦੁੱਧ ਹੁੰਦਾ ਕਿਸਮਤ ਦਾ ਉਹ ਤੇ ਨਸੀਬਾਂ ਦਾ ਦੁੱਧ ਪੁੱਤਰ ਨਸੀਬਾਂ ਦਾ ਪਰ ਕੁਝ ਡੰਗਰ ਵੀ ਦੇ ਦਿੰਦਾ ਹੈ ਨਾ ਕੋਈ ਰੱਬ ਨੂੰ ਜਾਨਵਰ ਵੀ ਕੁਝ ਜਾਨਵਰ ਹੋਵੇ ਤਾਂ ਹੁਣ ਬੰਦਾ ਇਹ ਨਿੱਕੀ ਜੀ ਮੱਝ ਕੋਲੋਂ ਤਾਂ ਨਾ ਆਖੇ ਵੀ ਹੁਣ ਇਹ ਮੈਨੂੰ 24 ਲੀਟਰ ਦੇ ਦੇ ਤੇ ਆਖਰ ਜਿਹੜਾ ਮੱਝ ਦਾ ਬੱਚਾ ਹੈ ਜਾਂ ਜਿਹਨੂੰ ਵਕਤ ਲੱਗਿਆ ਦੁੱਧ ਵੀ ਉਹਨੇ ਹੀ ਦੇਣਾ ਹਾਂਜੀ ਅੱਛਾ ਹੁਣ ਇਹ ਮੋਬਾਈਲ ਨੰਬਰ ਦੱਸ 0307 058 3224 ਚਲੋ ਠੀਕ ਹੈ ਇੱਥੇ ਲਿਆ ਬੰਨ ਨਾਜ਼ਰੀਨ ਵੀਡੀਓ ਲਈ ਪੂਰੀ ਤੁਸੀਂ ਵੇਖ ਜਾਨਵਰ ਦੀ ਕਰਾ ਦਿੱਤੀ ਇਹ ਤਸੱਲੀ ਕਿਸੇ ਮੇਰੇ ਵੀਰ ਭਰਾ ਨੂੰ ਜਾਨਵਰ ਪਸੰਦ ਹੋਇਆ ਹੋਵੇ ਪੂਰੀਆਂ ਗਰੰਟੀਆਂ ਜੀ ਇਸ ਤੋਂ ਵੱਡੀ ਤਾਂ ਗਰੰਟੀ ਕੋਈ ਨਹੀਂ ਕਿ ਸਵਾਉਣ ਤੋਂ ਬਾਅਦ ਆਦੀ ਆ ਕੇ ਇੱਥੇ ਚੋ ਕੇ ਕੋਈ ਬੰਦਾ ਲੈ ਜਾਵੇ ਕੋਈ ਇਹਦੇ 'ਚ ਨੁਕਸ ਹੋਵੇ ਸਾ ਮੱਝ ਸਾਡੀ ਕਿਉਂ ਜੀ ਹਾਂ ਬਿਆਨੇ ਨਾਲ ਬਿਆਨਾ ਦੇ ਬਿਆਨਾ ਹਾਂ ਮਾਫ ਕਰ ਨਹੀਂ ਬਿਆਨੇ ਨਾਲ ਬਿਆਨਾ ਕਿਉਂ ਨਹੀਂ ਕਿ ਯਾਰ ਕਿਉਂ ਐਵੇਂ ਆਪਾਂ ਉਹ ਤਾਂ ਗੱਲ ਠੀਕ ਹੈ ਲੇਕਿਨ ਉਡੀਕਦੇ ਰਹੇ ਤੁਹਾਨੂੰ ਤੇ ਤੁਸੀਂ 2 ਨੰਬਰ ਡੰਗਰ ਸਾਨੂੰ ਦੇ ਹਾਂ ਨਹੀਂ ਨਹੀਂ ਜਦੋਂ ਗਰੰਟੀ ਦੀ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਅੱਲਾ ਖੈਰ ਕਰੇਗਾ ਠੀਕ ਹੀ ਜਾਨਵਰ ਬਾਕੀ ਜਿਹੜਾ ਫਿਰ ਅੱਛੀ ਵੀਡੀਓ ਨਾਲ ਹਾਜ਼ਰ ਹੋਵਾਂਗੇ ਅੱਲਾ ਹਾਫਿਜ਼ ਪਾਕਿਸਤਾਨ ਜ਼ਿੰਦਾਬਾਦ